اتخذوا أحبارهم ورهبانهم أربابا من دون الله والمسيح ابن مريم، والمسيح ابن مريم وما أمروا إلا ليعبدوا إلها واحدا، لا إله إلا هو سبحانه عما يشركون۔ جوڑش کتنت وتی عالم و درویش رب بید اللہ ءَ، و مسیح کہ چک انت مریم ءِ، و آ حکم دیگ نہ بتگ اتنت بید ہمشیا کہ بندگی ءَ بکننت یکیں معبود ءِ، نیست دگہ معبود ءِ برحق بید ہمیا۔ پاک انت آ چہ ہمایاں کہ آ شریدارش جوڑ کننت۔ اے آیت ءِ تفسیر حدیث ءِ تہا اے پیما اتکگ، عدی بن حاتم رضی اللہ عنہ گوشی، من چہ واجہ صلی اللہ علیہ وسلم ءِ زبان ءَ اشکت کہ آ ہمے آیت ءَ وانگا ءَ، اتخذوا احبارهم ورهبانهم اربابا من دون اللہ، گڑا من درائینت کہ یہود و نصاریاں ہچبر وتی عالمانی عبادت نہ کتا، گڑا پرچا اے گوشگ بیت کہ آیاں وتی عالم رب جوڑ کتگاں؟ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ درائینت، ہبر ہنچ انت، بلے وہدے کہ آیانی علمایاں چیزے حلال کتگ، آیاں ہوں حلال زانتگ، و چیزے کہ آیاں حرام کتگ، گڑا آیاں حرام زانتگ، ہمش انت آیانی رب جوڑ کنگ۔ جامع ترمذی، تفسیر سورۃ التوبہ۔ شیخ البانی رحمہ اللہ ءَ اے حدیث حسن گوشتگ۔ صحیح سنن ترمذی، حدیث نمبر 2471۔ فائدہ، چونکہ حلال و حرام کنگ ءِ گچین ایوکا اللہ ئیگیں و ہمئی حقیں، پمشا دگراں اے حق دیگ بزاں آیانی رب جوڑ کنگیں۔ اے آیت ءِ تہا ہما مردمانی واسطہ مزنیں آگاہی ہست کہ آیاں وتی مذہبی پیشوایاں حلال و حرام کنگ ءِ گچینی و حق داتگ و آیانی ہبر و فتوایانی دیما قرآن و حدیث ءِ نص و حکماں ہچ حساب نہ کناں، بلکیں وتی امامانی ہبر و فتوایاں سربرا کناں۔